بسم الله الرحمٰن الرحيم نظم آهي علم منهنجو استاد محترم سائين محمد صالح سومرو صاحب جن جو هي خيال آهي تمام گهڻو وڻندو آهي ان ڪري آئون توهان کي به سامي شيئر ڪرڻ ٿو چاهيان. عنوان آهي علم. علم علم سان روشن ٿيو سنسار وا. علم سان روشن ٿيو سنسار وا. علم سوڀيا، علم سونهن، علم سينگار وا. علم سان روشن ٿيو سنسار وا. علم سان عالم، علم سان عالم ٿيو گوهر بار آ. علم جو جوهر سدا نروار وا. علم دولت دين ۽ ايمان وا. علم دولت ۽ دين ايمان وا. علم صدق و صفا ۽ آن وا. علم سان روشن ٿيو سنسار وا. علم پيدا ڪيئي هت داناء ڪيا. علم پيدا ڪيئي داناء ڪيا. علم پيدا زاهد و علماء ڪيا. علم ڪيئي پاڻ تي شيدا ڪيا. علم پيدا مدرسه هر جا ڪيا. علم سان ڪامل رهي ٿي بندگي. علم سان وابسته آهي زندگي. علم دولت دين ايمان وا. علم سان صدق و صفا ۽ آن وا. علم سان روشن ٿيو سنسار. علم ئي انسان کي انسان ڪيو. علم ئي انسان کي انسان ڪيو. علم ئي انسان کي سلطان ڪيو. علم خاطر جنهن به سر قربان ڪيو. سمجهه ان قائم سدا ايمان ڪيو. علم سان عزت ملي، عظمت ملي. علم سان ٿي دين جي دولت ملي. علم دولت دين ايمان وا. علم سان ڪامل رهي ٿي زندگي. علم سان ڪامل رهي ٿي بندگي، علم سان وابسته آهي زندگي، علم سان روشن ٿيو سنسار وا، علم سان، علم سان، علم سان، علم سونهن سوڀيا ۽ سينگار وا. علم جي ڪري ٿي، علم جي ڪري ٿي بحر، علم جي ڪري ٿي بر و بحر ۾ روشني، علم جي ڪري ٿي بر و بحر ۾ روشني، علم سان تنهنجي رهي ٿي وابستگي، علم جي ڳولا به آ بندگي، علم جي ڳولا به آ بندگي، علم دنيا مان ڪڍي ٿو گندگي، علم ٿو صالح ڪري، علم ٿو صالح ڪري انسان کي، علم ٿو تقويت ڏي ايمان کي، علم ٿو تقويت ڏي ايمان کي، علم دولت دين ايمان وا، علم دولت دين ايمان وا، علم دولت دين ايمان.